چەندین کۆمپانیا بەڵێنیان داوە کە نرخەکەیان 25 لەسەد کەم دەکەنەوە و خێراییەکەشیان 100% زیاد دەکەنەوە. سەرەڕای borîna du mehan bi ser sozên Wezareta Veguhastin û Gihandina Hikûmeta Herêma Kurdistanê bo erzankirina bihayê xizmetguzariyên înternêt û peywendiyan bi rêja 25 sedê û bilindkirina lezatiya wan bi rêja 100 sedê, lê ta niha sozên wan neçûyîne bi warê cêbecêkirinê û biha her wekû xwe mayîne û kualitî û lezatiya xizmetguzariyên gihandinê jî berev xirabtir ve çûyîne û hîç layeke hikûmî jî nîne çavdêriya wan biket. شركة بس تحويل ارزان كي يعني سعر كارت بخو هر نفسي خو هر كارت بري نفسي بري که توزيع بيتو هر كارت خو يعني تو كارت بعمال داخل كي نفسي خو الا يعني تو رقم وایبر خو آنجی رقم جهاز خو بو مبيني ده متلفري كينه بر يعني تو گلش و حسابت فاس بينين سر حساب فاس بيچ تبه گلک حساب نين وجاش برنده الا تحويل بس حساب فاس پیدا ارزان يعني كارت خو دمته هر سعر بري و بچه گران ترش. خود هوا خون کا خود ناتی نخوان وقتا که پنج ایت کورا کی پنج نیوا بون گاشین شش نیوا وقتی پنج نیوا گلا که خوش بس نش مکتب شریکه شریکه گرانت کمشی هر ولایت گلا حس کرد کد ارزان و چی کمشی همشی حس ارزان بود بس ارزان بود برای الله خلق کازم داد کن واجب کن. Aborînasek jî dibêjît kompaniyên gihandinê diziya hevwelatiyan dikin û fêla ji hikûmetê. Ji ber ku ta niha van kompaniya bacên xwe nedayne. Belku berû jî hikûmeta herêmê bac û qerên kompanyayekê ji xizîna giştî dayne hikûmeta Iraqê. گله جارا کارت تا دزین یعنی بهای که گله گله ماسن یعنی بار که کارتا پنجی گله جارا دی برخ که دو روزا خونا گریتن دی دیف چی دی برخ که رصید وین نمایه یعنی هف حجتك هبت اراوي يعني حتى ام بيجن عمليات چتگریه و قرصنه جیا هیئت ناف وان هیلت موبایل دا بو دزینا رصید و بالانس هاولاتیان یه کارتا و گلک شوان حتی نو کد مطلوبن باجه. سر راوی چند جی حکومت عراقی و حکومت هرم کردستانی جی او فشارن پیوست الوان کمپانیانه کرینه کمپانیت موبایل بوی چند کو سعر و بهای کارتا خو کم کن و خدمت گذاریت خو کوالیتی های باشتر لیب کن. بو نمونه کش کمپانیت مازن یت هرم کردستانی او که تقریبا حتی 207 میلیون دلار و باجا فدرالی کفتی سر. دمه که دا حکومت هرم کردستانی پیش و اف پاره دای. و البوفان کمپانیا یکی قسط قسط حیوانه. Diyasa budce Iraqê sala 2015 da bac ser çend kelûpel û xizmetguzariyan hate danan û kompaniyên gihandinê jî ekser bihayê kartên xwe giran kir. Serarê dirustbûna qeyranên êk dîf êk û erzanbûna bihayê kelûpelan jî di bazarî da, lê bihayê kartên mobayl û înternetê her wekû xwe mayne û erzan nebûyne. Amed Birîfkanî, Kanala Asmaniyê Peyam, Duhok.